the name of the Father, of the Son, of the Holy Spirit, one God. Amen. كل سنة وأنتم طيبين. النهاردة عيد الصليب المجيد. We celebrate today the feast of the Holy, the feast of the Holy Cross. وزي ما حضراتكم عارفين إحنا بنعيد لعيد الصليب مرتين في السنة. مرة بتبقى في شهر توت بعد عيد النيروز، ومرة بتبقى في شهر برمهات في الصوم الكبير. It is great إن هو before coming close to the Holy Pascha and celebrating the crucifixion of the Lord Jesus. Sorry. Before the celebration of the crucifixion of the Lord, to come celebrating together the feast of the Holy Cross. الحقيقة بركة ربنا مدهلنا وإحنا بنعيد عيد الصليب النهاردة as يعني كده a step to be prepared for the feast of the Holy Cross. برضو this week end we celebrated the feast of the departure of His Holiness the memorial بتاع الأنبا شنودة الثالث. عشان كده أنا just want to share with you some of the teaching of His Holiness about the feast of the cross. نقرأ مع بعضينا كده عظة بسيطة صغيرة للبابا شنودة عن موضوع الصليب. The cross in our life. Christianity without a cross would not be Christianity. Christianity without carrying the cross, it is not Christianity. هي صعب قوي ان الواحد يشيل الصليب، بس من غير صليب ما فيش مسيحية. The Lord said, if anyone desire to come after me, let him deny himself, take up his cross and follow me. So Christianity is not just, it is not just to follow the teaching of the Lord, but to follow the Lord himself. And the Lord Jesus, he went in the way of crucifixion from day one. He put in him his heart that he gonna obey the Father till the point of death. فالمسيحية مش مجرد ان احنا بنتبع المسيح كتعليم او كمبادئ، لكن بنتبع خطوات السيد المسيح. المسيح قال من لا يحمل صليب ويتبعني لا يكون لي تلميذ. He even said more than that. اكتر من كده قال He who does not take his cross and follow me is not worthy of me. He who finds his life will lose it, and he who loses his life for my sake will find it. اللي يمشي في طريق الصليب أي نعم هيتعب، بس نهايتها القيامة. طب واللي مش هيشيل الصليب، كلام يعني صعب، بيقول لك غير مستحق أن يكون لي تلميذ، غير لا يستحقني. The cross could be from inside or from outside. دي نقطة مهمة. What is the meaning of carrying the cross? يعني إيه الواحد يشيل الصليب؟ في معنيين لحمل الصليب. زي ما الصليب كده الواحد بيسترتش his two hands. So there are two meaning for carrying the cross. I can carry the cross from inside or from outside. في الواحد يشيل الصليب من جواه، وفي ساعات يشيل الصليب من بره. إيه يعني إيه يشيل الصليب من جواه؟ From the inside, as the apostle says, I have been crucified with Christ. It is no longer I who live, but Christ lives in me. حمل الصليب من الداخل معناه ان الواحد في كل يوم بيقول انا النهاردة لا احيا، بل ايه؟ المسيح يحيا في. So what is the meaning of carrying the cross, accepting to carry the cross, that every day and the whole day I can take a decision, I will live no more, but Christ can live in me. ان انا هاخد قرار كل يوم ان المسيح يحيا في. ساعات بيجي لي افكار انا عاوز انفذها، بس يا ترى فكر المسيح ايه؟ ساعات بيجي لي كلمات عايز اقولها، يا ترى كلمات المسيح ايه؟ ساعات بيجي لي اكشنز عاوز اخدها، يا ترى الاكشنز اللي المسيح ياخدها ايه؟ كل ما احاول ان انا ما اعملش افكاري او قراراتي واعمل اللي يرضي المسيح، يبقى انا كده بحمل الصليب. Therefore self-denial is a cross. ودي أهم نقطة. في البيت ما بين الزوجين عارفين what is the main cause of any marital problem, who will deny himself.
المشكلة بتاعت أي مشكلة زوجية، مين اللي هيخدم التاني، مين اللي يديناي همسلف يعني ينكر نفسه. المشكلة في أي خدمة زي ما قلت لحضراتكم قبل كده، ياما ناس ساعات تروح الكنيسة يقول لك ليه أنا روحت الكنيسة دي، يقول لك لقيت نفسي. وساعات إحنا بنغلط في حاجة، ندي كل الناس أدوار في الكنيسة عشان كل واحد يلاقي إيه، يلاقي نفسه فيقوم يرتبط بالكنيسة، ودي كومبليتلي عكس اللي المسيح عمله. المفروض أن الواحد في الكنيسة يدور أنه يعمل إيه، ينكر نفسه. طب وفي البيت يحاول ينكر نفسه، السلف دينايل. سو السلف دينايل دي it means ان الواحد he gonna carry the cross from inside. Few are those who succeed in carrying the cross. للأسف قليلين هم من يحملوا الصليب. As for the outside cross، يبقى الكروس الانسايد ان انا I gonna ايه deny myself، الواحد حينكر نفسه ويحمل الصليب. طب ده ان الواحد كل يوم بيصلب نفسه، كل واحد بيجاهد ضد نفسه، لان اكتر حاجة بتتعب الانسان الايجو، the enemy that can يعني attack every one of us we make all of us suffer is the ego. So I have to deny myself. طب what is about the outside crosses؟ It is any affliction that the faithful endure for the sake of God either of his own will or imposed on him. الصليب اللي بيجي لي من بره ده حاجة أنا حشيلها، يا إما القرار أنا واخده عشان مبدأ معين وهيبقى لي صليب، يا إما حد بيشيلني صليب من بره بسبب إيماني، بسبب مبادئي، بسبب whatever. يبقى في صليب أنا بشيله من جوايا اللي هو إنكار النفس، وفي صليب بشيله من بره بيجي يا إما من قرار أنا خدته، يا إما بيجي من محاربات خارجية عليا. The Lord Jesus said about this, in the world you will have tribulation. It was also said, many are the affliction of the righteous, and we must through many tribulation enter the kingdom of God. الآيات واضحة، سيد المسيح قال في العالم سيكون لكم إيه؟ ضيق. برضو قال كده هو المزمور، كثيرة هي أحزان الصدقين، دي نصها، لكن من جماعها ينجيهم، من جماعها ينجيهم الرب. وفي سفر الأعمال بضيقات كثيرة ينبغي أن ندخل ملكوت الله. But this cross with all its sorrow and hardship is the source of our glory and our joy. الصليب اللي بنشيله أي نعم بيبقى متعب، وممكن الواحد يقع تحتي، وممكن الواحد يتعب، وممكن يكتئب. سيد المسيح في ليلة ألام ويقوله ابتدأ يحزن وإيه؟ ويكتئب. لأن sometimes the cross will be heavy. But believe that will be the source of your glory and joy. اللي بيحتمل الصليب واللي مش قادر يحتمل يقول له يا رب أعن عدم إيماني، أعن ضعفي. The Lord Jesus when he wanted to be crucified he needs someone to help him and to carry the cross with him, which is Simon of Cyrus. قديس سمعان القيرواني حمل مع المسيح صليبه. وبرضو احنا we are called sometimes to ask the Lord to carry with us the cross and to help. Ask for help. As the apostle said, but God forbid I should glory except in the cross of our Lord Jesus Christ, whom the world has been crucified to me and I to the world. العالم صلب لي وأنا صلبت للعالم. حاشا لي أن أفتخر إلا بصليب ربنا يسوع. The apostle also says, therefore, I take pleasure in infirmities, reproaches, in needs, persecution, distress, for Christ's sake, whom I am weak, then I am strong. قال أفتخر في الضيقات وفي التعامل، حيثما أنا ضعيف حينئذ أنا إيه؟ أنا قوي، لأن نعمة الله بتسند الإنسان. عشان كده ما تتكسفش تقول ربنا أنا ضعيف، وما تتكسفش تقف قصاد ربنا تقول له أنا مش قادر أشيل، وما تتكسفش تقف قصاد ربنا تقول له يا رب أنا عايز حد يشيل معايا، إن شئت أعبر عني هذه الكأس. Our teacher James the apostle advised us saying, My brethren, count it all joy when you fall into various trials, knowing that the testing of your faith produces patience. قديس يعقوب بيقول احسبوه كل فرح يا إخوتي حينما تقعون إيه؟ في تجارب متنوعة، عالمين أن امتحان إيمانكم ينشئ الصبر. كتر الواحد ما يشيل كل ما الواحد إيه؟
يتعلم يصبر. وعلى فكرة الصبر ده أصعب درس الواحد ممكن يتعلمه في الحياة دي، especially في الكريزي ستايل اوف لايف اللي احنا ماشيين في اليومين دول. هنتعلم الصبر ازاي؟ through trials، من خلال التجارب. The church loved the cross. It was taken as a symbol. كنيسة حبت الصليب وعملته علامة للإيمان. The church used to teach her children how to love suffering for the sake of God and planted in their mind saying of the Bible, but even if you should suffer for righteousness sake, you are blessed. كنيسة بتعلم ولادها ان هم يحملوا الصليب، وبتقول كده الآية اللي قالها معلمنا القديس بطرس اللي هو ايه، ان تألمتم من اجل البر فطوباكم. لان قلت لكم في واحد بتألم من اجل البر، وفي واحد ممكن يتألم من اجل قرارات خاطئة او من اجل يعني خطية معينة. Christianity even consider suffering a gift from God. كنيسة او المسيحية تعتبر الآلام نعمة من ربنا. The Bible said for to you it has been granted on behalf of Christ not only to believe in him but also to suffer for his sake. وهب لكم، وهب، it is grant، it's a gift، وهب لكم لأجل المسيح لا فقط أن تؤمنوا به بل إيه؟ أن تتألموا من أجله. دي موهبة مش بس الإيمان. ساعات أنا ببقى عاوز بس موهبة الإيمان، هو بيديني الإيمان وبيديني وان باكج باخد معاه إيه؟ موضوع الألم ده. In suffering and in carrying the cross, God does not leave his children. عمر ما المسيح بيسيب أولاده في حمل الصليب. The psalm says, many are affliction of the righteous, but it followed by, but the Lord deliver him out of them all. It also says, for the scepter of wickedness shall not rest on the land allotted to the righteous. المزمور بيقول زي ما انتم عارفين كثير أحزان الصدقين، لكن إيه؟ مش من 90% ولا 80%، من إيه؟ من جميعها. ينجيهم الرب. 100% you're gonna be saved. Do not worry. عايز تزعل ازعل، عايز تبكي تبكي، عايز تيأس تيأس، عايز تقول انا تعبت تقول، بس be sure that you will be saved from all your tribulation. واخر حاجة يقول الرب لا يترك عصا الخطاة تستقر على نصيب الصدقين. ممكن ربنا يسمح للظلم يزيد، وممكن ربنا يسمح للظلم يعيش سنين طويلة، وممكن ربنا يسمح لناس تموت وهي مظلومة، لكن لا يمكن أن يترك عصا الخطاة تستقر على نصيب الصدقين. في يوم من الأيام القديس يوحنا ذهبي الفم مات وهو محروم ومات وهو مظلوم، وعدت الأيام ورجع القديس يوحنا ذهبي الفم بعد نياحته لكرامته والكنيسة كرمته وعاشت الكنيسة تذكره إلى الآن. الله قادر أن هو يعطينا كلنا هذه الأيام المقدسة بركة عيد الصليب، ويشفق على شعبه وعلى كنيسته. لإلهنا كل مجد وكرامة من الآن وإلى الأبد، آمين.